ڇورا او ڇورا هيڏي چو هيڏي چو هيڏي چو هيڏي چو هيڏي چو هيڏي چو ڇا ٿيو سيٺ سيٺ اٽيڪ پيو پوي ڇا ڇا ٿيو ڇا ٿيو حاجي اٽيڪ پيو پوي ڇا اڙي ڇورا اهي ڪاغذ جلدي ڪر اچي حاجي هي ڪاغذ وٺ ڇا آهي ڇا آهي هن ۾ لکيل آهي ته تنهنجي مرڻ کان پوء تنهنجا واڙا، تنهنجون مينهون، تنهنجا پاڏا، ڪونر، اصل هي سڀ ڪجهه اسان جو هوندو. لعنت ٿئي ڏنڊي ڪونڊي ۾ گهوٽي وات ۾ وجهائي ته آنڊن تائين وڃي جلدي پهچئي ته کان آنڌ مانڌ ٿئي. نم ڪرم. اڙي دستاويز لکرايو ٿا وتو ها انهي نه ٿا مرو. ملڪيت توهان جي ٿيندي منهنجي موئي کان پوء. اني ٿيو ته ڏيانو. بابا ڪرائين واپار سان گڏ منهنجي به بيعزتي. عزت تنهنجي عزت آهي ڪٿي پٽ ها؟ اڙي جتان عزت شروع ٿي ٿئي جتان ڄمي ٿي اتي تنهنجو قد ختم ٿو ٿي وڃي اي باٿ روم جا ڪورا. ابا. اوٽ نڀاڳن جا نعرا. سيٺ سڌي ڳالهه آ نه، تون جو نه ڪو والي نه وارث، تون جنهن موئي کان پوء اها ملڪيت توهاري ڪتا ٻلا کائي ويندا، ان کان بهتر ناهي ته تنهنجا هي وفادار ڪتا منهنجو مطلب آهي ته ملازم مالڪ ٿي ويهن. اڙي هو ته جڏهن مان مران نه ڊيٿ ڪيان نه ڊيٿ. في الحال ته بابا مان ٻين کي مارڻ جي لاء مورچا بند پيو ٿو ٿيان مورچا بند. حاجي! ڀلا ٻڌاء ته وري ڪنهن جون ٻيو پاڙون پٽين؟ اڄ کان پوء توهان تي ڊبل ڪم ٿو رکان ڊبل. ڪهڙو سيٺ ڪم؟ ڪم ته ڪيون ٿا پيا. ابا تون کڻندي ڪينچي ٺيڪ؟ ڪينچي؟ ها جنهن کي ڪاف ڪتي واري ڪينچي چئبي آ. تون کڻندي ڪينچي. ۽ پڻهين هلائيندو وات واري ڪينچي، سمجهيو؟ حاجي، ڪاتي ڪهاڙي سان ته ماڻهو ڪجهه نه ڪجهه ڪپي سگهي ٿو، مان وات سان ڇا ڪپيندس؟ منهنجي چوڻ جو مقصد اهو آ ته تون ابتي ۽ سبتي سان ڪتي واري ڄاڙي هڻندين. حاجي، تون کلي ٻڌاء ته ڇا ٿو اسان کي چوڻ چاهين ۽ ڇا ٿو ڪرائڻ چاهين؟ مان انهي نورل ۽ ڀورل کي سڪون سان ويهڻ ڪونه ڏيندس. ها کيسا ڪٽبا ابتي سبتي آ ۽ سڪون وري نورل ڀورل جو ايندو. اها مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي. اڙي توکي اها ڳالهه سمجهه ۾ ايندي ڪانه پٽ، اها جدول تنهنجي سمجهه کان ٻاهر آ. هاڻي اهو ابتو ۽ سبتو اهي ٿيا آهن خوش جو نورل ۽ ڀورل جي ڀينرن کي پٽ ڪتي کارائيندا. مان انهي نورل ۽ ڀورل جي ريسٽ هائوس ۾ کڙو اڇلڻ ٿو چاهيان. سمجهي وياسين حاجي صاحب. اصل مان ابتي ۽ سبتي کي اهڙو ته پنهنجي ڳالهين ۾ ڦاسائيندس ۽ الو انهن جا کيسا ڪتريندو. جيڪو به ڪٻاڙ مون ڪمايو سمايو هوندو، سڀ کڻي اينداسون. جڏهن نه هو گهر ۾ خالي هٿين ايندا ته مايون پڇندن ڇا آندو اٿو؟ پوء ڏسجانء انهن ڳالهين جو رزلٽ ته ابتا سبتا ڪيئن ٿا ذليل ۽ خوار ٿين. اڙي ابتي سبتي جا کيسا ڪٽيندي پڪڙجي پئون ته پوء؟ الو اچي اوڳرائي. ڳالهه ٻڌو، توهان ٻئي پيء پٽ نه آهيو ڀشني نه ڀشنيء جو اولاد. ان ڪري توهان ٻنهي تي ڪو به ماڻهو شڪ نه ڪندو نه شعبو ڪندو. پر هڪڙي ڳالهه جو خيال ڪجو. ڪم توهان کي تمام خيال سان ڪرڻو پوندو. ان ڪري جيڏي مهل توهان ڪيچي هلائيندا ويندؤ، هلائيندا ويندؤ، خيال سان هلايو. خبر اٿو ڇو؟ ڇو اتي انهن جا ٻيا سامان به هوندا. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.